ناظرين ڄام نواز علي تعلقي ۾ سانوڻي جي برساتن راڱا ڪري ڇڏيا آهن، وسنديون پاڻي هيٺ اچڻ کانپوء لڏپلاڻ تي مجبور متاثر روڊن جي پاسن تي بي يارو مددگار ويٺل آهن. ڄام نواز علي کان پيش آهي سليم لسڪاڻي جي هي رپورٽ. نواز علي جي نوان آباد هي لڳ هي جيڪو ڳوٺ آهي ٻير واري قديمي ڳوٺ آهي جيڪو هتي جيڪو برسات کي مسلسل جيڪو مهينو ته ڏيڍ مهينو پيو ٿئي جي وسي پئي جيڪو هينئر جيڪو برسات جيڪو 50 ڪلاڪ جيڪا برسات وسي آهي انهي کان پوء جيڪي هينئر ٽي ڏينهن جيڪي ٿي ويا آهن جيڪي 50 ڪلاڪ ۾ جيڪي برسات جيڪي نقصان ڪيا آهن هن جي هيٺ جيڪل هي ڳوٺ جيڪو ٻير واري قديمي ڳوٺ آهي ٻڏي ويو آهي هن جي حوالي سان هتي جيڪي جيڪي گهر آهن غريبن جا اهي بلڪل ڊهي پٽ ٿي ويا آهن اچي روڊن تي ويٺا آهن پر هتي جي چونڊيل نمائندن جا ايم پي اي هجي جا ايم اين اي هجي يا سينيٽر هجي اڃا تائين هتي جو انتظاميا جا مختيارڪار ڄام نواز علي هجي يا اي سي هجي يا ڊي سي سانگهڙ هجي هينئر تائين به هنن وٽ ڪير به ڪونه پڳو آهي هن ڳوٺ ۾ هي جيڪي غريب مسڪين جيڪي ماڻهو آهن هينئر ڳوٺ مان لڏپڻ ڪري جيڪي هن جا گهر ٽهي ويا آهن هينئر روڊن تي ويهڻ تي مجبور آهن انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين. تين چار ڏن هيا ادا پنج پنج چار پنج ڏينهن ٿيا آهن هيٺ ۾ ٻچا بک مريا هئا ها ٽپڻ مرا اوس ٻڏي پيا گهر ڪريا اگا نه ادا ڪوڻ ئي ڪونهي آيو. ڪير ڪونه آيو ڪوڻ ڪونه آيو. ادا اڄ پنجويهون ڏينهن ته ويٺا آهين ٻارڙا سڀ ٻڏي اٿئي ته بخار ۾ پيا ٻار بکا مرا پيا ٻارڙا ٻجا ٻوڏ پئي هت گهر ڪري ويا سئو فوٽ پاڻي بيٺو آهي. ادا ته ڪير ڪونه آيا ڪير ڏسي ئي ڪونه وڃي ٿا سڀ سواري کڻ کڻ وڃي ٿا ڪير ڪونه ٿو اچي. غريب ٿيا آهيون غزلي اسان کي سنڌ کي ڏئي اسان کي ڏي آئون ٻڌون اسان پريشان ٿي وياسين گهر گهر بند ٿي وياسين هنجو سامهون پاڻي جام ٿي ويو. اڃا ڪو پاڻي بند نٿو ٿئي تقريبن اسان جي ڳوٺ ۾ چيلهه جيترو اسان جي گهرن ۾ پاڻي بيٺو آ ڪجهه به ڪونهي پيئڻ جو ڪو به دنبو ٻٻر اڳيان اسٽاف آ اتان پاڻي ڀريو ٿا اچون ٻيو پاڻي جو ڪو به حل ڪونهي ننڍڙا ننڍڙا اسان جا ٻار آهن هر سال اسان جو ڳوٺ معنيٰ ٻڏي ٿو پاڻي جي پيئڻ لاء اسان کي ايتري بلڪل تڪليف آ روڊ تي چيلهه جيڏو پاڻي آ گهرن ۾ چيلهه جيڏو پاڻي آ. ڪير ئي ڪونه سائين آيو آفيسر ڪير ئي ڪونه باقي ووٽن جي ٽيم سڀ ڪو اچي ٿو باقي هن مهل ته ڪير ئي ڪونه ظاهر ڪونهي. ووٽن جي ٽيم سڀ ڪو اچن ٿا سائين هت جا آفيسر امير اوڙي واڙا پاڙي وارا اچن ٿا هاڻي ته ڪير ظاهر ئي ڪونهي هن مهل ته ڪو ٽينڪون ڏين ڪو سامان وامان راشن باشن ڏين هي سڄو ملڪ نٿو ڏسي ڪجهه ئي ڪونه ٿو سائين ملي ڇا ٿو ملي ڪجهه ڪونه ٿو ملي اسان کي.